آزاد کشمیر دا پنجواں اور خوبصورت شہر راولا کوٹ۔ تاریخ دسدی ہے جی، راولا کوٹ شہر ضلع پونچھ دی ایک تحصیل ہے اور نال نال ضلع پونچھ دا دارالحکومت وی سی۔ 1947 چ جدوں پاکستان اور ہندوستان علیحدہ علیحدہ ہوئے تے ہندوستان نے ضلع پونچھ دے اُتے قبضہ کر لیا تے باقی جیہڑا راولا کوٹ شہر ہے، او پاکستان دے قبضے وچ آ گیا۔ اینوں بہت سارے ناواں توں پکاریا جاندا ہے۔ شہیدوں اور غازیوں دا شہر وی اینوں کہا جاندا ہے تے کوئی اینوں دی پرل ویلی وی کہندے نے۔ ٹھیک ہے، راولا کوٹ شہر اسلام آباد توں 110 کلومیٹر مشرق کی جانب تے واقع ہے۔ تو سفر کا کرتے ہیں آغاز۔ اگر چینل پر نئے ہیں تو چینل کو سبسکرائب کر لیں۔ تو چلتے ہیں اپنی ویڈیو کی طرف۔ السلام علیکم تمام فرینڈز اور فیملی کو۔ تو لے کے اللہ دا ناں اپنے سفر دا کرنے آں آغاز۔ اگر آپ پاکستان توں راولا کوٹ آنا چاہندے ہو تے تسی اسلام آباد توں 3 توں 4 گھنٹے چ راولا کوٹ بہت آسانی نال آ سکدے ہو۔ راولا کوٹ میرپور توں تقریباً 250 کلومیٹر دے سفر دے اگے واقع ہے، ٹھیک ہے۔ اگر مظفر آباد توں لیفٹ سائیڈ تے آوو تے 100 کلومیٹر واقع ہے۔ راولا کوٹ دے وچ 12 مہینیاں چ جیہڑا 6 مہینے ہن، او برف باری تے شدید موسم جیہڑا ٹھنڈا رہندا ہے۔ تے باقی 2-3 مہینے ہلکی ہلکی گرمی جیہڑی ہے نا، او پیندی ہے۔ منفی جیہڑا ٹمپریچر ہے، تقریباً 30، 32 اتھے جے رہندا، ٹھیک ہے۔ جدوں آندا جی موسم گرما تے راولا کوٹ دے وچ بہت سارا ٹورازم جیہڑا آونے نوں تیار ہو جاندا، ٹھیک ہے۔ تے اتھے بہت زیادہ ٹورازم آندا ہے موسم گرما دے وچ۔ تے موسم سرما دے وچ وی جدوں برف باری ہوندی ہے تاں وی ٹورازم جیہڑا نا اتھے سیر کرن آندے نے۔ راولا کوٹ دی تقریباً تن جیہڑیاں نے خوبصورت جگہ نے، ایک ہے تولی پیر، دوسری ہے منجوسہ جھیل، تے ایک ہے نیل پھری، ٹھیک ہے۔ تنے جگہ بہت ہی خوبصورت اور دلکش نظارہ پیش کردیاں نے۔ اتھے برف بھی بہت زیادہ پیندی ہے اور موسم گرما دے وچ ہریالی بہت زیادہ ہوتی ہے۔ اسی جی انٹر ہو گئے آں راولا کوٹ سٹی دے وچ۔ تے تسی ماشاءاللہ دیکھ سکدے ہو دونوں طرف تے بلڈنگاں، بازار اور ایتھے ڈبل روڈ موجود ہے۔ راولا کوٹ دے سٹی دے وچ بہت زیادہ پرانی بلڈنگاں اور تاریخی بلڈنگاں موجود نے، جیہڑے اجے وی ٹورسٹ دے نظراں دے وچ موجود نے۔ رہائشی اعتبار تے اس شہر دے وچ تہانوں بہت سارے ہوٹل، ریسٹورنٹ، گیسٹ ہاؤس آپ کو آسانی کے ساتھ مل جائیں گے۔ راولا کوٹ شہر دے چاؤں پاسے پہاڑ نے، تے وچ راولا کوٹ سٹی ایک خوبصورت منظر پیش کردا ہے۔ راولا کوٹ شہر دے وچ ایک ایئرپورٹ وی موجود ہے، جنوں 1998 دے وچ مکمل طور تے سیل کر دتا گیا۔ ہن اس شہر دے وچ ایئرپورٹ مکمل طور پر بند ہے۔ آبادی دے لحاظ نال اس شہر دے وچ 70,000 لوگ آباد نے، جنہاں دے وچ 100% مسلم لوگ آباد نے۔ ایتھے دے زیادہ تر لوگ سرکاری نوکریاں کردے نے، زیادہ تر فوج وچ نے اور پولیس محکمے وچ موجود نے۔ ٹھیک ہے، تے باقی تھوڑا بہتا جیہڑا نا، او زمیندارا وی کردے نے۔ باقی کچھ لوگ جنہاں گڈیاں وغیرہ رکھیاں نے۔ تے ویڈیو پسند آئی، ضرور کمنٹ، لائکس اور چینل نوں سبسکرائب کر دیو۔ اج دی ویڈیو ایتھے کرنے آں سٹاپ۔ خدا حافظ۔